دوستو، السلام علیکم۔ امید کرنا ساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ دوستو، اساں اگے کور کیتیاں سن میرپور نیاں فوٹیج۔ اج میں موجود ہاں میرپور نے اگے ایریا ہے کھارک، تے کھارک نے ایریا موجود ہاں۔ اج فوٹیج تساں دسنا او کھارک نی ہوسی ہے، تساں بورڈ بورڈ نظر اچھنا ہوسی ہے۔ اس ویلے اساں کھارک نے ایریا وچ کھلتے ہاں، اتھا بند ہے، اس پر کھلتے ہاں۔ تے اے جیڑی فوٹیج ہوسی ہے، پشاور جی فوٹیج ہے۔ تے یقیناً تساں پسند ہوسی ہے۔ تے اج جیڑا اساں کھارک آئے ہاں، تے اساں کی اتھوں جیڑا بہوں پیار محبت لبھا ہے۔ اس پہ یا پیار اساں جیڑا اپنے علاقے یا جدھر علاقے پھرے ہاں نا، اتھوں وی نہیں پیار لبھا۔ بہت ہی پیارے لوگ ہیں اتھے نے۔ تے یقیناً تساں اتھے جیڑی فوٹیج ہے نا، یقیناً پسند ہوسی ہے۔ اگر ہور موقع ملیا اس طرح اساں فوٹیج ہور وی تساں اتھے میرپور اساں ہن کیاں کہ ڈڈیال نکلے، اساں میرپور چ آئی گئے، میرپور نے اگے شہر تساں دسیا سی۔ ہن اساں علاقے آہستہ آہستہ جانے پے، یقیناً تساں فوٹیج وغیرہ پسند ہوسی ہے۔ جلو اساں چیک کرو کھارک نی ویڈیو۔ چٹے چنے دی چاننی، چٹے چنے دی چاننی، تاریا تیری لو وے، بوا مل کے میں گئی آں کھلووے، او سانول نہیں آیا، نہیں آیا، کوٹھے چڑھ چڑھ تکیا وے، سانول نہیں آیا، وے سانول نہیں آیا۔ اچی ڈھکی گھر سامنے، اچی ڈھکی گھر سامنے، لگے پورے دیواوے، او بوا کھڑکت نکلا دھراوے، سانول نہیں آیا، نہیں آیا، کوٹھے چڑھ چڑھ تکیا وے، سانول نہیں آیا، وے سانول نہیں آیا۔ دوروں آندے دسدے، دوروں آندے دسدے، چٹے جنہاں دے کپڑے، او متاں سانول جلدی اپڑے، او سانول نہیں آیا، نہیں آیا، کوٹھے چڑھ چڑھ تکیا وے، سانول نہیں آیا، وے سانول نہیں آیا۔ لمبی گلی بازار نی، لمبی گلی بازار نی، اگے خفا ہم ڈھیر وے، او چوکھا پینڈا تے ہو گئی دیر وے، سانول نہیں آیا، نہیں آیا، کوٹھے چڑھ چڑھ تکیا وے، سانول نہیں آیا، نہیں آیا، نہیں آیا، نہیں آیا، کوٹھے چڑھ چڑھ تکیا وے، سانول نہیں آیا، نہیں آیا، کوٹھے چڑھ چڑھ تکیا وے، سانول نہیں آیا، وے سانول نہیں آیا۔ جی ماڑے دوستو، اس ویلے تساں تکنے پے سو ڈرون فوٹیج کھارک نی۔ اس ویلے میں بند پر موجود ہاں، جا کھارک جانا ہے باراستہ روڈ۔ تساں تکی سکنے ہو، اس ویلے تساں اگر پچھے ادھر تکو تے تساں کافی جیہڑا قبرستان تے مسجداں تے درباراں وغیرہ نظر اچھنیاں ہوسن۔ تے اے نیچے کوئی پانی نے اثرات وی دسنے، جیہڑا ڈیم لیتھا ہے نا، اس بعد پانی تے بنداں وچ یا بنیاں وچ ڈونگیاں جگہ جا رکی گیا نا، اس نے اثرات نظر اچھنے۔ پانی بالکل اتھے اپرا تک اچھنا۔ اگر اس پارلی سائیڈ تکو تو ادھر وی پانی ہونا ہے، اگے تساں ڈیم وغیرہ وی نظر اچھنا ہوسی ہے۔ اے بالکل ہی جیہڑا نا کھارک ہے جزیرہ نما ہے، اس نے اگر ڈیم چڑھیا ہویا نا تو بڑا ہی سوہنا ڈرون فوٹیج نکلنا ہے، کیونکہ فل جا بنی جانا ہے جزیرہ نما۔ تے بند جیہڑا اس نے اگر اپروں جیہڑا فوٹیج اچھا نا ڈرون، تے او اک الگ جیہڑا نا ویو دینی ہے۔ تے ہن تب تک دیو اجازت، نئی ویڈیو ساں نی خدمت وچ کنی تے اچھنے رہساں۔ خدا حافظ۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میر پور، چک سواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ میر پور، چک سواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی دیر کوٹ تولی پی۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ مکھن، مکئی، لسی، سریاں دا ساگ، پیر چناسی، گنگا چوٹی، سوہنا باغ۔ مکھن، مکئی، لسی، سریاں دا ساگ، پیر چناسی، گنگا چوٹی، سوہنا باغ۔ رب سوہنے حسن دی، رب سوہنے حسن دی کیتی اے اخیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ وسدے نے جتھے نیک دل انسان، امن امان کشمیر دی پہچان۔ سچ اے شکیل اساں، سچ اے شکیل اساں پیار دے سفیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ ٹر گئے یار محبتاں والے، لے کے نال ہی ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، جائیے کیڑے پاسے۔ دل نہیں لگدا یار محمد، جائیے کیڑے پاسے۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ اچیاں لمیاں لال کھجوراں، اچیاں لمیاں، اچیاں لمیاں، اچیاں لمیاں لال کھجوراں، پتر جنہاں دے ساوے، جس دے نال پریت سانوں، او تاں نظر نہ آوے۔ جس دے نال پریت سانوں، او تاں نظر نہ آوے۔ لمبی رات جدائی والی گزرے 100 وریاں دی۔ لمبی رات جدائی والی گزرے 100 وریاں دی۔ کون لے آوے خبر محمد سجنا دور گیاں دی۔ کون لے آوے خبر محمد سجنا دور گیاں دی۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ۔